جو الائي ڇا جواب آ. سائين مراد علي شاهه اعلان ڪيو آ پڪن ۽ پوڙهن لاء شادي فري. واهه سائين واهه اڄ تائين ڀلو ٿورا ماڻي لڀي وئي. ابا ابا. ٿورا وڏا اچن رات آهي. رشتو ڏسو رشتو رشتو. ڪٿي وري؟ رشتو وٺو رشتو مان چيو. وارو ڪر ڀڻا وارو ڪر. تنهنجو نه. پٽي جي ڳڻتي اٿي. تنهنجو نه. باقي. منهنجو. چنڊا حيا ڪر شرم ڪر اي ننڍڙا ڀائر ٿي ڪاڏي ويندا. ائين نه ڪر ڀائر اسان ۾ عشي ڏاڍي ٿي آهي شادي ته ڪرڻ کپي نه. شادي تنهنجي ڪرائيندس اڳ ۾ مان ته پنهنجا هي ٻار هي رولي وئي آ ماڻهي اها ڪاڏي ويندي. ابا ڇوڪري ڏسان ها 22 سالن جي ڇوڪري آهي 22 سالن جي. واريو ڪر ڇا ٿا وٺن ڇا ٿا گهرن. اها خبر ناهي مان کي ڏسي آيو چين ته تون مان هلون مونکي ڏاڍي وڻي آهي قسم الله جو. پوء رنگ ٻنگ ڪرايان وارن کي ڀلا. تون نه مان ڪندس. چچا مان اڳ ۾ ڪندس تون وري ڪيئن ڪندين. ابا مان ڪيان ڇڙا ڪيستائين ويندو اڇي ڏاڙهي ٿي وئي آهي ائين نه ڪر. هيڏي پڪو منهنجو معنيٰ. وارو ڪرين مان چوان. منهنجو تنهنجو نه منهنجو. حيا ڪر بي شرما فرمانبردار پٽ ٿي نڀاڳو نه ٿي. ائين نه ڪر ابا ائين نه ڪر. نه نه اها ڳالهه وڻندي نه. مونکي وڻي وئي ابا. توکي وڻي يا معنيٰ تون منهنجي شاديء ۾ راضي آن؟ منهنجي ابا تنهنجي نه. ڪر ڪل ڪالندري مڪالندري هلي آزار مار. پٽ اهڙا هجن سائين. منهنجي منهنجي ابا. ٿورا مارين ٿو تو پرڻائيندين يا مارين.